اللهم كن وليك له الجد بن الحسن صلواتك عليه وعلى آبائه في آل الساعات وفي كل ساعات من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا دليلا معينا حتى تسكنه ورزقته وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد اجعل فرجا قائما آل محمد اللهم سخر لي كروب كل مخلوقات يا طوابا بحق يا شمس إلى مقلب يا مقلب القلوب يا والي خراسان أدركني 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 في سبيل الله صل على محمد وآل محمد محبت بھری صلوات سدا عقیدہ ہے سدا ایمان ہے کائنات جڑی جگہ حسین بادشاہ دا ذکر ہوئے اس مقام تو اس دربار وچ مدینے والے موجود ہوندے کربلا والے بھی موجود ہوندے پنج بارہ چودہ اس دربار وچ حاضر ناظر سمجھ کے انہاں دے شایا نشان ایک سلوات پڑھو ایک سلوات اتنے خوشو خضوع دلال پڑھو چودہ راضی ہو جاویں نعرہ تکبیر اللہ اکبر ماشاءاللہ اللہ علی دبی خالق ہے سارے صاحبان مل کے نعرے دا جواب دے دیو نعرہ تکبیر اللہ اکبر نہیں بھائی انج نہیں مجمع کافی ہے سارے بولو نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری جندہ کھائیے ہوں دگائیے ہاتھ چاہو حیدری جڑا بول سکتا ہے ہاتھ چاہ کے بولے حیدری حسینیت یزیدیت آل محمد تے دشمن تے لعنت اور مل ملاؤں تے لعنت اتنی بلند صلوات پڑھو جتنا ذہن اچ مقام اہل بیت بلند ہے چودھاں دا کریم اللہ تھوڑے اس دربار عالی وچ ذکر حسین واسطے ٹر رہا قبول فرما بانیاں نے اشرف مالک پیر اکمل شاہ جی نے مالک ماں پیو نال بہنا براما نال سجنا ساتھیاں نال پورے ضلع نال آباد اور شاد رکھے انہاں دنوں دے صدقے چ بہت بڑی دعا ہے حسین دی ماں تھانوں کسے دا محتاج نہ کرے اللہ میرا مومنہ زدارہ نو رزق او دہیں جس سے چھ بی بی پاک تے پتران دا حصہ ہوئے نازم جدور ایک پورا شعب زمانہ کریم اللہ ہر زدار دی عزت محفوظ فرما ازداری دی مالک محافظت فرما ملک پاکستان دی مالک حفاظت فرما اللہ میرا مریہ حسین حسین کر دے اٹھی بھی علی علی کر دے یہ سات آٹھ نو دس محرم دے جلوس پورے ملک چ بلکہ پوری دنیا دے جتھے جتھے بادشاہ حسین دی عزاداری دے تمام انتظام ہے مالک خیر و عافیت نال اے جلوس پائے تکمیل تک پہنچ لکھاں تے کروڑاں دعاواں دی کو دعا بے نیاز اللہ سارے بار میں ہادی دا ظہور جلد اجازت جی گفتگو دا آغاز ماشاءاللہ عزادار لوگ میرے سامنے تشریف فرماؤ شیعہ سنی دا مجمع سات محرم ہے ویڈیو بن رہی ہے آواز دور تک جا رہی ہے میڈیا موجود ہے انتظامیہ موجود ہے میں لاؤڈ سپیکر کے ذریعے ڈھوکا لے اندر سننا چاہنا شیعہ قوم دا موٹو کیا ہے ساڈا منشور کیا ہے ذاکر بن کے نہیں ایک طالب علم دی حیثیت نہ جس بندے دے ذہن تے عقل تے پردہ پیا ہوئے کوشش کری دیو پردہ لاؤ
مکمل توجہ فرماؤ گے تو پھر میں بات کروں گا. سارا موٹو کیا ہے؟ سارا منشور کیا ہے؟ لڑائی کرنی سیکھی ہے یا کدی یہ بھی سوچے بشیاں دی گل تے سنی اد کی نہیں؟ تھوڑے بندے بولے تھک جاندے بندہ تھک وجہ مشن تکا دے اور یہ مجلس اینج نہیں مکدیاں. توجہ او بولے جاندہ بولن علی دے باب نوں چنگا لگے. پیر اکمل شاہ جی اعلان کر کے جا رہے ہیں ڈھوک وچ, بزدل کے ساتھ ہیں نہ ستمگر کے ساتھ ہیں, ہم لوگ کربلا کے دلاور کے ساتھ ہیں. نہیں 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 سارے بندے توجہ فرماؤ. بھائی کمپیوٹر دا دور ہے, نیٹ دا دور ہے, پڑھے لکھے نایاب چہرے میرے سامنے بیٹھے, اے میرے بندے ہاتھ جی کدی بھی اس گل چ نہ بے فلاں پڑھے تو میں سنا فلاں پڑھے تو میں گل ہی نہ سنا. نہ یہ وڈا چھوٹا اچا نیواں یہ سب فیصلے محمد دی دھی کول نے, تیرے میرے کول کوئی اس گل دا اختیار نہیں. تو فقط ذکر سنو, وہ کوئی کرے تسی سنو. یہ نہ ویکھو کون پیا دے, یہ ویکھو کی پیا دے. ناراض نہیں ہونا, سچے دہاڑے تسا ایڈا کمال سنے تسا حد مکائی. خوش آمد کرن والے دے ماں پیو تے لعنت علمت میرا ہاتھ ہے. آؤ میں ہن ویکھنا بھی تیری ذہنی اپروچ کتنی ہے. بزدل کے ساتھ ہیں, ساڈا موٹو کیا ہے, ساڈا منشور کیا ہے, کوئی سنے تو صحیح. بزدل کے ساتھ ہیں نہ ستم کر کے ساتھ ہیں, ہم لوگ کربلا کے دلاور کے ساتھ ہیں. اوئے حرمل تو اپنی ماں کی بھی نظروں سے گر گیا, دنیا کی ساری مائیں علی اصغر کے ساتھ ہیں. سنند کیا بات ہے جی, نسلوں کی خیر ہونے باق محمد کی دھی تھوڑے گلشن چ باہر رکھے. اور مل تو اپنی ماں کی بھی نظروں سے, دنیا کی ساری علی اصغر کے ساتھ, دنیا کی ساری مائیں. لو جی میرا موضوع بدل گیا, تو سب سنے ہیں نہ سنے, دنیا کی ساری مائیں پڑھنا میں کچھ ہو رہی بابا جی, لیکن سترہ تو سب انج سنیے نے. اگر میں ہوں تو انہوں ایک گلہ نہ سنا ہوں تو میں تھوڑا حق غضب کر سکتا. دنیا کی ساری مائیں اصغر کے جس نے پاؤں نہ رکھا زمین پر, بندے کول قیمت نہیں ہے نہ سترہ دی, بندے میں کی دے سکتے ہیں سترہ. آج دیے سات محرم تو لے کے آن دے سات محرم تک بھی داد دیو ستر میری وزنی, لیکن کوئی سمجھے تے بولے یا سمجھ نہ ہوئے بندہ بس دعا کر چلے. اصغر پورے محرم تو وزنی ستر ہے, اصغر کے جس نے پاؤں نہ رکھا زمین پر, ڈھوکا لیو اسلام کو زمین پہ چلنا سکھا دیا. شاباش بھی بات ہے, نہیں میں نے ڈھیلا نارا نہیں, ہاتھ بلند کر کے حیدری اسلام کو زمین پہ چلنا سکھا گیا. ایتھے نہ بولنا بڑی آئی نہیں, ایتھے بولیے پتر لب دے, ایتھے بولیے وقت لگ دے, ایتھے بولیے جھولی بھر دی, ایتھے بولیے شفا لگ دی. کوئی سمجھ آ رہی میری بات؟ اتنا نہ بول میں پھر بھی ذاکر ہوں. کچھ سترہ کمل شاہ جی ایسی ہوں گی مجمع نہ بھی داد دے ذاکر اپنے آپ کو عام داد دے کہ مطمئن ہو سکتے. تو جڑا بندہ ایسی سترہ سن کے بولے سی اس بندے کی عظمت نو میں سلام کر کے, ویسا حسین ناد علی پڑھ رہے تھے میدان میں. مشکل بات سنو تو پھر لطف ہے. حسین ہر گل ہر مجمع واسطے نہیں ہوتی, میں جناب دے معیار سماعت میں اس قابل سمجھ کے اس موضوع کا انتخاب کیتا ہے. حسین ناد علی پڑھ رہے تھے میدان میں, نکل کے جھولے سے چلنے لگے علی اصغر. ہائے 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 ہائے,
حسین نادی علی پڑھ رہے تھے میدان میں، نکل کے جھولے سے چلنے لگے علی اصغر، نو رجب سٹھ ہجری۔ اس کریم اللہ نے بی بی ام رباب دی جھولی نو رنگ لایا، بس اس کیفیت وچ تھوڑا جب باہر آؤ تے میں دسا بھی باب الحوائج دی ماں دی کیا عزت ہے، کیا کہنا۔ ایک قصیدہ میں پڑھنا ہے جی بی بی رباب دا، پھر میں تھوڑا اپنا اس سال جڑا گولڈ میڈل ہویا لاہور، سارے جان دے کوئی نیٹ دا دور ہے، نیٹ تے ہر بات موجود ہے، وہ گولڈ میڈل باب الحوائج شہزادہ علی اصغر دے حوالے نال تھوڑے سنوکر دے حصے چا، جڑے نہیں بولے تھوڑے واسطے گل کوئی ایویں جی گل ہوئے گی، میرے واسطے وہ میڈل جنت دی رسید ہے۔ سبحان اللہ، نسلوں دی خیر ہونے بھائی، پاک محمد دی دھی راضی ہونے، توحید کبریا ہے درپن حسین کا، دو کلے تھوڑا جا جاتے سے نہ، 14 ہے پھول جس کے وہ گلشن حسین کا، کعبہ سے محترم ہے گودی رباب کی، پلتا رہا ہے جس میں بچپن حسین کا، پلتا رہا ہے اس میں بچپن حسین کا۔ طبیعت ہوئے تو میں تھانوں بی بی رباب سناواں، سلوات ان پڑھو جی میں سائی لائے کے سلوات ہیں، مولا حسین کی قسم یہ سلوات بڑی کمزور پہ پڑھ دیو اچھے آواز، چھ دہاڑے بڑی داد لی تھوڑے کو، ہوں یہ داد لین دے دے نہیں، میں تھوڑے کو داد دی ڈیمانڈ کر، یہ سات اٹھ نو دس بارہ یہ نوکری دے دیں، یہ آزاداری دے دیں، ایک ایک لفظ زین جگہ دیا جی، اپنی مرضی نال جتنی داد دیو گے وہ میں قبول کر کے تھوڑے حق دعا کر سکوں۔ لفظ تے غور پڑھیے بی بی رباب، سر ادب سے جھکا لو سناؤں، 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 سر باب الحوائج دا دے حوالے سر ادب سے جھکا لو سناؤں، آج اصغر کی ماں کا قصیدہ، سارے بولو جی، بہت مہربانی، نسلوں کی خیر ہونے، لو جی میرا ساتھ نہیں چھڈنا تے بولن دا وعدہ تھوڑے نال میں کرنا، ہر زدار میں دعا کرے سی مکمل گل سننا پھر فیصلہ کرنا کتنی داد بن دی ہے کتنی دے سکیا، سارا ادب سے جھکا لو سناؤں، آج اصغر کی ماں کا قصیدہ ہے بہو عرش کے باسیوں کی، ہے بہو عرش کے باسیوں کی، اتنے اوصاف اس کے حمیدہ، رباب گل کری پیادا اس کو خدا پاک نے وہ مرتبہ دیا، اس کو خدا پاک نے وہ مرتبہ دیا، اس کو خدا پاک نے دیا، شوہر حسین ابن علی سا عطا ہوا، شوہر حسین ابن علی سا عطا ہوا، ان کا سسر ہے حامل اوصاف کبریا، ان کا سسر ہے حامل اوصاف
منافق بریا اور ساس ان کی کون مکان کی ہے مالکا اور ساس جاگدا بندہ بولے سی جی جاگدا بندہ ہاں مالکا ان کا پسر ہے ورق خدا کی کتاب کا ان کا پسر ہے ورق خدا کی کتاب کا اتنا بلند مقام ہے بی بی رباب کا بلند مقام ہے اللہ کرا اتنا بلند مقام ہے کوئی تا سمجھے دے مجھ کو اتنا بلند مقام ہے بی بی دا باپ کا اتنا بلند او کی دعا ہوئے تے ذہن وچ رکھے آو زمانے والے نو دسیے یہ چھوٹا بھی علی ہوئے بھائی مسائب نہیں میں فضائل پہ پڑھدا بابا جی نے بڑے سونی تھانو مسائب سنائے شاہ دے دے لیکن جیڑا علی ہے او دے فضائل بھی ہیں کوئی سنتا ہے تیروں جگہوں میں شیر پڑھ لگا زیر بلند کرنا تو اپنی چپ آزما میں محمد دی دھی دلتی ہوئی مہر آزما اتنا بلند مقام ہے بی بی رباب کا نہ بولے تیرے مقدر دی بات آؤ میں دوسرا گل کری پیا دا بی بی رباب دہر میں وہ اعلی ذات ہے بی بی رباب دہر میں وہ اعلی ذات ہے بی بی رباب دہر میں وہ اعلی ذات ہے جس کے پسر کا صدقہ یہ کل کائنات ہے جس کے پسر کا مرضی مرضی جی سن اے راک جس کے پسر کا صدقہ یہ رکھ رہے ہو بھائی کائنات ہے مستور یہ وہ مالکہ معجزات ہے جڑا بیٹھا جاگ رہا بیٹھا ہے مالکہ معجزات ہے بخشی خدا کے دین کو اس نے حیات ہے بخشی دل آکھت بولی مگر ناراضیاں پھیرات ہے بخشی خدا کے دین کو اس نے جاگو اس کے کرم کا فیض جہاں میں نہ رک سکا اس کے کرم کا فیض جہاں میں نہ رک سکا نو لاکھ سے رباب کا اصغر نہ چھک سکا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ بھائی کیا بات ہے بول پاک تو سبحان اللہ امام زمانہ تو نوستہ رہے لو جی میں گل جی تو شروع کی تھی سٹھ ہجری نو رجب بی بی رباب دی جھولی نو اس کریم اللہ نے رنگ لایا اصغر ماں دیا گوشت ان اتریا جی میں محمد مصطفیٰ دے دل دے اللہ دا قرآن ہائے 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 لجی او بہر اللہ ہن ایشیا قوم ایڈی جلی قوم نہیں جنہ تمغہ دیش دے انہیں میں نے دیتا غور ہے میں صرف تھوڑا ہوں سب بڑھا کے نا بابا جی تھوڑا پنچیتی بندے سمجھ کے اس طرح تھوڑی جھولی تک پہنچانی ہے نہیں تو اسی فیصلہ کرنا ہے بجڑا لاہور نے فیصلہ کیتا وہ فیصلہ ٹھیک ہے اکمل شاہ جی میڈل دا فیصلہ پہلیاں دو سطرہ میں ہو گیا آؤ ہم مہر ویکھو سکینہ دے پھر آگے پڑھا سطر جی بڑا انمول ہے اصغر خدائی کے خزانے بڑا انمول ہے اصغر خدائی کے خزانے میں بڑا انمول ہے اصغر خزانے میں
کو بچا دے سبحان اللہ، اس کا نام بھی شامل ہے وحدت کو بچانے میں۔ گھبرات نہیں رہے تسی، علی اصغر علی دنیا تے بادشاہ حسین نے چاہیا جے کاری قران چاہتا، بسم اللہ پتر ہتھ تے چا کے داد مدد سے کلا بہ کے گھر سجے سے تو صحیح بھی علی عمران پڑھیا کی بچنے کی، بے شک ذہن بلند کرنا بھائی کہ اس کا نام بھی شامل ہے وحدت کو بچا۔ حسین چاہیا جے کاری قران چاہیا، پتر دلٹا موچ گیا، کائنات سنا پتا سن پتر دا موچ گیا، امام حسین بادشاہ کون سمجھے تے کون قیمت دے وے۔ لوگا پوچھیا، بی بی پوچھیا، بھائی پتر جو دنیا تے آئی بڑا خوش ہے، پتر وی کھا کے تے لوگاں وی کھانا، پتر دی زیارت تے کراں، سمجھدار تے عظیم زادار بیٹھو، منبر دی قسم اے سلا کے لے ہوں علی اصغر، لوگاں نو وی کھا کے شبیر مسکرا کے سلا کے لو، گل کریا دل میرے گھر شبیر پتر بھی کھا کے بزرگ جوان گل کری آتے ہیں میرے مہربانی جی میرا جی سطر پڑھیے جی۔ شاہ جی لفظ ناد، ناد دا مطلب ہے ندا، حقل صد مارنا، بلانا، ندا دینا، بولو انجے گل نہیں جی۔ پورے قصیدے دا حسن ہے اس لفظ ناد وچ، لفظ ناد علی، ناد علی چونی ناد، اس ویکھن بھی ایک کڑی نال کڑی ملی کی میں تھوڑا جا ذہن تے بہت بار کے سو تے پھر لطفہ دینا، ذہن بلند کرنا بھائی تے آپ اپنی جھولی پھیلاؤ، پاک محمد دی دھیاں دے سال پتر دے سی بادشاہ حسین دا چھوٹا جا ذاکرہ تے چودہ دا زوارا، ذہن بلند کرنا میں تینوں مہر پیا دا سینہ باب الحوائی دی، آؤ میں گل کڑی بیا دا علی کے چھولیاں بھر کے اٹھو پھر سنو بھائی، علی کے نام والے بھی یہیں سے ناد ملتی ہے، اسی کے نام کے صدقے، اسی کے نام کے صدقے صدا اولاد ملتی ہے، خدا سے مانگتے ہیں تیرے
نسلان دی خیر انہیں پاک محمد دی دھیت اور تیرازی ہوئے چلو آج میرا دل ایک تھانو پنجابی شیر خان سوک جی صدر پڑھئے جی ایک سلوات قصیدے علی پڑھ کے دس سو بھئی قصیدہ میں پڑھا ہو لگی ایڈی سوکھی سطر میں سنا رہی ہے چاچا جی بھائی بالکل ہی ہر بندے کو سمجھ آ رہا ہے پڑھیے جی قصیدہ ہاں حیدر دے پاک بوئے تے جاگ دے ہو بسم اللہ حیدر دے پاک بوئے تے آنگن ملک غلامی نہیں حیدر دے پاک بوئے تے ملک غلامی لئی ہے درد پاک بوہے تے آدن ملک غلامی لئی ہے درد پاک بوہے تے آدن ملک غلامی لئی مرسل کئی جگا کے سائے مرسل کئی جگا کے سائے ہن اچھ کھڑے سلامی لئی چلو جی آج تسی مٹھے ہو تو میں ترکھا غلامی لئی سلامی لئی غلامی لئی سلامی لئی آج جس بندے نے کو بولنے چھ دکت پیش آ رہی ہوئے وہ کوشش کرے سرکار بھی سبے تمار تو زبان ادھاری لگے جانگی اللہ واسطے جن بلند کرنا بھائی غلامی لئی سلامی لئی دے لاکھے تے بولنی بغیر نرازی ہیں اور غلمان فرشتے مالک تی بار گاہ پیش ہو اللہ تین دو چیزیں بڑھائی تین جنت بڑھائی تین جہنم بڑھائی اللہ صاحب دس یہ جی جنت کہنے لئی ہے جہنم کہنے لئی ہے اللہ تیرے ڈیوٹی بردار ہاں بولو پرے پنچائر دے بندے بیٹھے ہو تیرے ڈیوٹی بردار ہاں سامو تیدا سے جنت کہنی جہنم کہنی جنت کہنی جہنم کہنی علی علی زمین تے قرار نہ پاوے پردے چوبے نیازی آلائی ہورا گلمان فرشتے گھبراؤ نہیں پریشان نہ ہو میں جبار تے کہار آؤ تھوڑا فیصلہ کر دینا جنت کہنی ہے جہنم کہنی ہے جنت کہنی ہے جہنم کہنی ہے علم نہیں کر سوے پردے چو خالق دیا آلائی آؤ تھوڑا پیدا سے نہ جنت بڑائی ہے سارے مل کے جرت نہ رہے دری صدقے جاوا کریم اللہ دی آواز ہی آؤ تھوڑا مہمان کر دینا جنت بنائی مومن موال خود وچ سکھ چین نہ روے جنت بنائی صدقے بھائی لو جی اپنے دور دا مجتہد اعظم نام بہلول ہے نائے حضرت بہلول بندے آ کے ہارون نے شکایت کی تھی انہاں کبھی ہارون اور جڑا بہلول ہے نا اور ڈھوک شانی دے نال اک چاؤ کے اوتھے بیٹھ کے جنت پہ وچ دے بیٹھے تو گئے اوتھے ایڈی وڈی مجلس ہے ایڈا وڈا محرم پہ ہوندا تے او نال بیٹھ کے اس اپنے وکھری اوتھے جنت دی سیل لائی اچھا سیل لائی حیران نہ ہو علی اللہ اگر مالک موجود نہیں نا تو وہ نوکر بھی موجود ہے نہیں تیرا ذہن نہیں آج مجلس میں زیر بلند کرنا بھائی لو جی جڑا زبان رکھ دے اس اچھا بندے ہارون نے شکایت کی تھی کہ ہارون جناب سپاہی لے نال تے باو جی آ گئے توجہ رہے ماشاءاللہ آ گیا ہوں بہلول دی اس پاسے کانڈے تے پیچھے ہارون اس گل دا لطف لینے داد دیو نہ دیو تھوڑی مرضی رو پا کے ہارون نہ دے اوئے بہلول فوراً نہیں اٹھیا مہربانی جڑے پہلے بولے ہو تھوڑی مہربانی فوراً نہیں شادی اٹھیا
چاچا جی اے انج کپڑے چھڑ کے اے انج مرضی نال اٹھے تے اکھ چک پا کے کی چپ کر میں کو تیری پیا ویچنا شاباش بھائی سنی کا ذکر ہے علی بھائی کیا بات ہے نسل دکھا سکے تجا اپنا کام کر میں کو تیری پیا ویچنا میں اللہ مقتل کی سنہری ہو گئی جیڈا بھی تھکا ہوا ہائے ضرور کریا جلی تھی دھیاں کا پانی بند ہو گیا اج کل پرسوں دس محرم تک گلیاں بازار چین بطول دے پتر دا ماتم کری ویکھن والے نوں پتہ لگے دا نقصان ہویا واہ واہ دھوپ مقتل کی سنہری ہو گئی کیڑا بندہ جڑا ہو وشیا ہے نہ کرے جب رخ قاسم سے سہرا ہٹ گیا ہائے ہائے بلا ہوئی بلا ہوئی میں کل بابا جی تینوں دکھ سنائے فرمد چاند ہر بندے دا اپنا حصہ ہوندا ہے ہر بندے دی اپنی خیرات ہے ذاکری کسی ایک دے مکدی نہیں بڑے لوگ آئے چلے گئے کوئی فرد فرد واحد نہیں ہے میری حیثیت ایک طالب علم دی ہے انصاف نال ڈھوکا لیو گل سن لوے جی بناوٹ دی ذاکری نہ کردا نہ حسین دی ماں کروائے اے ایڈا بچہ ہوئے نا شاید اچھے سات اٹھ سال دا بچہ ہوئے اس سے لفظ وچ بہت بڑا مصائب ہے ماما چاچا پھپھی خالہ بچے نے بڑے لاڈ دے نال اپنے کول گودی چ بٹھا کے نا نال پیار کرے سن تے نال پوچھن بیٹا تو وڈا ہو کے کیا پڑھ سی کوئی بچہ جواب دے سی کوئی اک سی پھپھو میں وکیل بن سا کوئی اک سی خالہ میں انجینئر بن سا کوئی اک سی ماما میں ڈاکٹر بن سا بندہ ہی بڑا امیر ہے جڑا سات محرم نو حسن دے یتیم دی غربت تے ہائے نہ کرے علم عباس دی قسم ہے علی دی اس طرح علی دھی پوچھیا قاسم قاسم جی اماں میرا لال وڈا ہو کے کیا بن سے گل وچ بائی پا کے دے اماں وڈا ہو کے پیو دے قتل دا بدلا کر سے واہ بھائی واہ واہ بھائی واہ زہرا جانیا راضی ہو نہیں
ہائے قبول کرے. سونی ہائے کیتی نے بھائی, سونی ہائے کیتی نے. قدیمی زبان دی تے ہائے سطر تے نکلنی چاہیے نا, جس بندے دا تاریخ نال شاہ جی پیار ہے. میں پھوپھی اماں وڈا ہو کے پیو دے قتل دا بدلا گیا سا تیرا لوہے دا دلے. ایک دن شہزادہ باہر گلی دے وچ کھیڈدا تے دوڑ کے جلدی دے نال گھر چ آیا. مر جا ماں غازی من موت دے دے وے جے توں نہ روویں تے توں گناہ دی معافی مانگے. سطر اس توں وڈی میری ذاکری چ اس توں غربت دی کوئی نہیں. باہر تو قاسم کھیڈدا ہے جلدی دے نال دوڑ کے تے گھر چ آیا. آ کے پھپھی دے قدم چم کے اندر, پھپھی اماں اے میرے بندے یتیم دے ہاتھ نے. ایک دفعہ چاچے عباس نو آ کے مینوں جنم سکھاوے کیڑا بندہ ہے جڑا اے شیا تو دی ہائے نہ نکلے. بی بی پتر دا مٹھا چمکیا دی ماں مرو جی اج جنگ سیکھن دے خیال کیویں گل اس پائیں پا کے حسن دا یتیم دے اماں اج بازار چ پیو دے قاتل ویکھ. اے موزے مدینے والے صاحب واہ بھائی اج نہ لو شیا تے قدم لو اے سارا جائے تیری ہائے قبول. مرحبا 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 بھائی, زہرا جائیں راضی ہو نہیں اماں اج میں بازار وچ کیوں دے قاتل ہوں. اور یاد رکھے شہزادہ علی اکبر شہزادہ قاسم شاگردان غازی دے کچھ میں کوشش کر سا میں تھوڑا جہا جدا پڑا وہ لفظ تین سنا وا جڑے حسن دے یتیم دی غربت دے ہوں. میں غریب نے نواز سر دی دی قسم ہے نہ امیر قاسم ہے نہ امی قاسم ہے ہویا دی تقسیم ہے. بلا ہوئی بلا ہوئی میں سخت پرنداد دی نہیں زہرا جائیں راضی ہوتا نہ امی قاسم ہے ہویا دی تقسیم. دو گلاں سنو سونی تو سہائے کر لی. جڑے جوان اولاد دے پیو بیٹھے ہو شالا پتر دیاں خوشیاں ویکھو. قرآن دی قسم ہے دھیے تے پیو دا بڑا پیار ہوندا ہے. دھی پیو دی بڑی عجیب تے محبت ہوندی ہے. شالا کوئی دھیاں دا دکھ نہ ویکھے. قسمت حسین دی دھی کو مرا دی. واہ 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 اللہ آئے قبول کری. آبارنا مولا ڈیوٹی قبول کرتے ڈیوٹی نے رنگ لا آئے جو سارے مکانی بن کے آئے تھے. اس واسطے نا اس مدعوہ بھی ہے جس کو سکیاں بہنا نہیں رو سکیا. کربلا دیا ماما دے حوصلے کوئی ماں جی شاہ سا پڑھ دے پیا انجیکشن لگتا ماں برداشت نہیں کرتا. کلا بے کے سوچی اس ماں دا کیڑا وڈا حوصلہ ہے جڑی جیندے پتر نو ویکھ کے پیا دی کان سمجھ جیندے ہیں. مرحبا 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 بلاو نے شرم کر کے نہ نکلو غریباں دی غربت تے آئے کر بس سوال اے میرے سر تے اکمل شاہی قران ہے. اج سات محرم میں جھوٹ بولن وچ رہ مو اس روان دا پتا سلا قبر چ لگ سی جدو بغیر سر دے لاش اٹھی تے آواز ہے پیار نال پوچھو میری بہن دے من کے میں روندا رہیا. مرحبا مرحبا بھائی سن کے جاوا قبول مجلس روحانیت سونا گریا پہ کر دے سونا پہ رون دے اور عیدیاں دیاں نو شالا کسے اپنے غم میں تری کدی ہائے نہ نکلے. مک دیے میرے حصے دی مجلس ممبر دی قسم بہت سونا پتر ہی حسن دا یتیم. اور شاہ جی میں او لفظ جس لفظ تے رات مجلس مک گئی مظفر پور سیال کوٹ میں دی شہزادی دی برآمد ہوئی اس لفظ تو کہ میں نو عزادار پڑھ ورتا علم دی قسم زندگی چ سین میں فروا حسین دینا ترے دفعہ بولی حیران ہوئے کتنی دفعہ بلاوے بلاوے قدیمی عزادار آئے کرے شاہ جی مر بننے ڈالی گا کتنی دفعہ پوری زندگی اچھ ترے دفعہ بولی پہلی دفعہ اس نے بولی جدو حسن دے جنازے جتیر لگے
تیرا پڑھنا سوکھ ہے تیرا سننا سوکھ ہے عزت بطول دی قسم ہے موید جنازے چ تیر لگے پہلی دفعہ حسین فرواز حسین رحم کلام ہوئی تے اونچا رو کے دی حسین مینوں اللہ دے نام تے دسا تیرا ویر دفن تا ہو رہے سی واہ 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 اللہ تیری ہائے قبول فرماوے شرم نہ کریں اج تے کل دے دہاڑے دو دے اور ان دے جن کو نقصان ہوئے شدی دوسری دفعہ حسین نے فرما حسین بادشاہ ملہم کلام یہ تیری حج دی زامن حسین بطول ذاکر کوئی نہیں دوسری دفعہ اس نے میری حسین بولی جدو مدینہ حسین تیاری کی تھی اے گل سنی غربت لفظ سنے ممبر دی قسم بابا جی ان کنات دا لڑا ہٹا کے تے حول جی بول کیا دیے حسین تو کے پردے وطنوں تیر موئے بھراد آواز تھی سنو غریبا نو بھولے نا بلا ہوئی جو دیئے سلس تے آئے نکلیے اچھا لوگ کیا دیئے ہاتھ ماں قربانی تیار کی تیئے حسین میرا بھی یتیم قربانی لئی تیار ہے واہ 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 بھائی صدقے جاواں صدقے جاواں او وین میں پڑھنے جس دا حکم ہے میرا یتیم بھی قربانی بستے تیار ہے ختم مجلس تیسری دفعہ او دو بولی جدو قاسم دا ہاتھ نہ پیاس تے حسین دے خیمے والے پاس تو پئی کل شاہ سا پڑھ دے بیان میں ماما مر جان تے شریف تے عزت دار لوگ وڈیاں برجائیاں نو ماں دے جنہ دے دے ماں دا رتبہ دے دے بندہ ہی بڑا امیر جڑا آئے نہ نکلے تو سا گل سوکھی سن رہی ہے ممبر دی قسم شبیر دے خیمے چ حسین میں فروا قدم رکھے قاسم دا ہاتھ نہ پیا ہویا علم دی قسم شبیر تو کرسی چھٹ گئی تو سگل برداشت کر لیے ماتمی جمانو ہر کہنے نصیب دی بات ہے اکمل شاہ جی حسین اٹھے نہیں کھڑا گیا جلدی دے نال جتنے قدم چل سکدا ہے نا حسین احترام وچ او چل کے گئے تے ہاتھ جوڑ کے آدے اے جملے سنے اس سے سال بسائے تھے ہاتھ جوڑ کے شبیر آدے نا اما بر جائی آئے ہائے اما بر جائی اما میں نو حکم کروا میں آپ آوے دا تھوڑے خیمے قرآن دی قسم قبر تک رومن واسطے جملہ شاہ جی کافی جنگا کہ نا میں نو حکم کر دے میں آپ آوے دا قاسم دا ہاتھ چھوڑ کے دیا نہیں حسین نہ روا غزہ لے ٹور کے آن دے رہا دے مرحبا بھائی موزہ مدینہ اللہ صاحب دے ذکر موزہ شاہ جی جنگی آنی دیا رہا واہ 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 غزہ لے ٹور کے آندر آندر تیسری دفعہ جوانوں او دو بولی تے میری حسین اچھی حکل ماری حسین میرے قاسم یتیم سمجھ کے عزت نہیں پہ دینا اما برجائی میں مار بنیا تو سا سمجھو اس گل کو قاسم دے تُنے نال میرے ایک نہیں میرے دو ویڑے برباد ہو رہے بھلا جدی آئے نکلیے میرے حسن کا دروازہ بند ہو رہے میری قبرا کا دروازہ بند ہو رہے جوانوں ایک تعویز امام نے کھولا بی بی نے قاسم دے بازو نے تعویز کھول کے بی بی ادی حسین نہ آپ رو نہ من روا کہ بھیرانی تحریر پڑھ آئے جو رو میں نومبر دی قسم ہے اے اس انداز دے نام شبیر تعویز کھول دے آئے پڑھ دے آئے تے رو دے آئے تے پڑھ دے آئے انہ للہ بابا یتیم دا پرسے غریب بڑھ کے رونے کرو تے اچھا لوگ کے فرمایا نے قاسم تو ٹوڑ جا میری آنکھی سوکھی نے بڑھے سی صدقے بھائی صدقے بھائی لو بین نے قریب آ گیا شاہ صاحب کل جملہ پڑھیا میں امام تیار کی تھا اور امام میں دے بچھا وہ کچیر کے نہ کپڑا تے سیرہ بڑھایا میرے لفظ نہیں صاحب بہ جاندے لفظ تاریخ پہ پڑھدا اے قرآن دے ہاتھے انہاں ان پڑھے بندہ شیعہ ہوئے برداشت نہیں شاہی کر سکتا زندگی دار ہو گئے ستر صاحب بہ جا کتاب وچ لکھیا ہے امام قاسم نو انج تیار کیتے جنے میت تیار کری گئے بھلا ہوئے یار جس بندے دی آئے نکلیے زینب نویر تے وقت دا امام پتا سن لاش تے گھوڑے بھاج بھجے جو صاحب دیوے دو تری آنسو آگے دو ہو را جانے میں سلام کر دیوا کوئی مویا نال مر نہیں گئندا
ڈرون تروان مقصد ہے کوئی مارن مقصد نہیں سونی تیاری کر رہے ہوئے تھے دو وین پردا منبر دی قسم ہے کفا ہو کا امامت الموت یہ عربی دی لغت ہے امام ان تیار کیتا جیسے جنازہ تیار کریندا ہے اور یاد رکھے قسم بھی کربلا دا وہ شہید ہے جن دے طور تے عورت پتھر نہ مات تیرے مقدر دی بات ہے ہائے کا کر رب حسین دی قسم ہے اور قاسم کربلا دا واحد شہید مات دے جوانوں جن شبیر نے چاہ کے گھوڑے دی زین وچ بٹھایا مرحبا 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 ایک لفظ میں ہو رکھ دینا تاکہ مر جانے کوئی زندگی دا پتہ نہیں کہڑے موڑ تے مک جاوے قاسم آئے نا میدان وچ زینب دویر دی کرسی لگی ہوئی ٹپے تے عباس دی کرسی تے سرکار عباس آکھ دے رہے قاسم ہن میمنہ تے حملہ ہن ویسوا تے حملہ قاسم ہن موڑ کے ویکھ پچھوں وار بھی آندی منبر دی قسم زین چھوڑ کے قاسم وار کیتے کتے دا سارے پیرن سر کے خیمے تے منہ کر کے آدھے چاچا تری کھا گئی بابا جی پڑھے چار پتر میں گنہگار اکھاں پڑھے نو پتر ارزق ملاؤں دے قاسم فی نار کیتے منبر دی قسم جس نو پتراں دے سب قلم ہوئے نا اے جملہ سنے جڑا منفرد میں پڑھنا چاہنا قاسم نے نو پتر ارزق دے بارے جھوٹ بولا مجرم ہوا اس ارزق دے تلوار چاہیے اے چاچا جی خود پڑے ان میدان والے پاس گھروں میں تیرے مقدر دی بات ہے ادو اے ارزق شامی کتا پڑے میدان والے پاس فضا فروا تو دھاری ہے منبر دی کے سنیے میری گل میں کی پڑے ہے اچھا رو کے ادی فروا مجڑ گئی ہے ہن تیرا قاسم نہیں بچدا آدھی کیڑی اوکھی بن گئی رو کے آدھی ہن وہ کتا انہیں مقابلے چا گئی ہے جن نال یا علی لڑدا ہے یا غازی فروا علی تا ہے کوئی نہ غازی تے پابندی لگ گئی کرما کم جڑا مکانی تیز ادار بڑھ کے ہے صدقے جاواں صدقے جاواں بھائی زہرا جائیں تیری آئے قبول کر لینا اتنا گریہ سونا ہو گیا زہرا جائی راضی ہوئی بی بی اس لیے مٹی تے مسلم پائے آسمان والے پاس منہ کر کے بی بی آدھی میرے اللہ انشاءاللہ میری یتیم تو خیر ہو میرے اللہ انشاءاللہ میرا یتیم بچ جائے ایک کمینہ قریب ہے میں کوشش کرتا ادب دے نال پڑھا کوئی ایسا لفظ نہ پڑھا جڑے بعد وچ مینوں کوئی جواب دینا پے جاوے ال میں عباس دی قسم ہے بہت دے غیرت مند ہم کو قیامت دا منظر سونا مڈ دا لڑدا ہی حسن دا یتیم قاسم انشاءاللہ کوئی ماں پیو پتر دی لاش نہ ویکھے منبر دی قسم ہے ایک کمینہ قریب آ کے دے قاسم تینوں جنگ یاد ہے تیریاں پھوپھیاں دے خیر میں سڑ گئے کیڑا ہاتھ ہے ماتمی دا جڑا ماتم ماج تے سینے تے نہیں آیا اکمل شاہ جی دل دکھے میں نے معاف کرے قاسم مڑ کے نٹھے کتے نے گرز دا وار کیتا ہے قاسم دا زین تے بڑا مشکل ہویا ہر جوان نے لاندے ویلے خیمے دا مڑ کیتا چاچا میں لے پیا بابا میں لے پیا مولا میں لے پیا منبر دی قسم ہے حسن دا یتیم قاسم 13 سال دا جوان خیمے دا منہ کر کے آدھے امان میں لے پیا اما میں لے پیا اتھے ہی ایک وین منبر دی قسم ہے جلے وین کی تے شہزاد حسن دے یتیم خیمے اچ عورتا پٹنا شروع کی تے اے ضلع کے دے غیرت مندوں منبر دی قسم ہے حسن دے یتیم نے وین کی تے علامہ نسیم عباس رضوی دا جملے او پڑھ دیو دے نزیر تے ہاتھ قاسم او جوانو زمین تے آئے قاسم تقسیم ہو گئی ہے کربلا دی نگری
زمیر جی پہاڑ تو پانی آدھے اللہ گائے شبیر میدان چائنا اکل مار کے آدھے کتل تھے میرے موئے دی نشانی اور پتھر دے لئی کن کر دو کوئی ٹکڑا لاش نہ اس پاسوں کے آواز آئے چاچا میں تو ستا ہویا کوئی ٹکڑا اس پاسوں اٹھے چاچا میں تو ستا ہویا بادا بادا زینب دویر مٹی تے جھڑ پائے اکل مار کے آدھے نہ روا میں سمجھ گیا تو پامان ہو گیا ماتم کریم ماتم کریم حسن یتیم دا پرسا ہے سیت پرسا اللہ دی قسم جوانو کربلا دی نگری پھئی ہل دی جھوٹ بولا کبر شاہ جی مجرم امام نے سب تو امام اللہ ہے مٹی تے بچھائے کیے پڑا تو کیے برداشت کرے حسنی پھول دیا پتیاں امام چاہ کے ایک گچھڑی بنائیے میں منظر پیش کرنے ممبر دی قسم ہے گچھڑی چاہ کے چوری آئی زینب دا ویر او جوان کو پاس نال آواز آئیے گانے والا ہاتھ لا جا نہیں لو بڑا غریب دی غربت ہے نہیں لو بڑا یتیم دی غربت ہے آواز نہ کون میں غریب تے منت لاوے نارا ہولے ہولے آواز آئیے میں دیکھ میں تیرا مویا حسن کے بس بھائی جوانو گچھڑی چاہی جتنا ملیا قاسم چاہ کے امام ایک گچھڑی دی شکل چاہ کے خیمہ نے پاسے ٹوڑ پایا اور جوانو جنہ گلیاں بازار ہیں چماتم کرنے اور موزا بھی کہ مدینے آل سیدانا ممبر دی قسم ہے جنہ سین فرمدر تے کھڑی آئی حکل مار کے دیو شبیر آبتا ہے میرا قاسم کے دے بی بی آدھی اکلا ہے میرے قاسم دلاش کے دے پتھران دا رامے دیا شبیر بچڑے دے ٹکڑے بھی کھائے اچاروں کے ادنمہ بھر جائی جنہیں تیرے پتر وفا کی دین کے کرنی آواز آدھے جتنا ملے میں لے آیا اللہ گوائے ٹکڑا لاش بچے دیے چھو دیے رکھ دیے ٹکڑا لاش بچے دیے چھو دیے رکھ دیے سید آدھے امہ بھر جائی کا پھائی کرے لیا اچاروں کے بھی میمین کر کے آدھیے بیٹھی برگ کو لے دیا آیا چہرے پار نہیں لب دے رخ سار کا سب دے میں ڈٹھے ہیں برگ تمامی جدا اٹھی کے ماتم کرنے اچھروں کے پیا دیے میں نو نہیں لب دا ہاتھ کہنے والا کے نا ظلم کم صدقے بھائی انج نہیں جن میرا دل ہے اوے حسن دے یتیم دا پرسا جنہ گلیاں بازار وچ رونے حسن دے امیر قاسم میرے پاس رکھے وال کھولن میری سین ان گچڑی رکھی منظر دے وے بھائی جڑے قاسم دے ماتم نو ان گچڑی کھولی س اچرنی سین فرما پتر دا خون شاہ جی والا تے لایا س اچرو کیا دیا اٹھی جاگ وے قاسم لا ڈلے اٹھی جاگ وے قاسم لا ڈلے تیری امڑی لاش تے اچھر ہو کے آدھی ہے اٹھی جا کے میں قاسم لا ڈلے تیری اپنی لاش تے آگئی ہے میری محنت تیرا سالان دی بادو تیرا سالان دی بن وچ تک دیر مٹا گئی ہے
چاری جھین کمرائیے وارس تا ٹکڑا چاہے تے مٹی تے رکھے مون تے پیٹ کے وین کر کے آدھیے دس لاش تیلی تے روام یا شام دی کندر ہوا حسین یا حسین مہدیاں والا چل اے شبیہ حسین